سٺيون ڳالهيون، زندگيء ۾ اتساهه يعني جذبي سان جيئو، ڪنهن سان به پنهنجي غربت جو ذڪر نه ڪريو، بيماريء جي حالت ۾ بار بار پنهنجي بيماريء بابت ماڻهن سان گفتگو نه ڪريو، ڪوڙ ۽ سچ جي وچ ۾ مقابلو هجي ته سچ جي پاسي بيهو، زندگيء سان بيشڪ پيار ڪريو پر موت کان خوف نه کائو، جتي سمجهو اوهان جي ڳالهه ٻڌي نه ٿي وڃي اتي سڀ رشتا ختم ڪري ڇڏيو، پراڻن دوستن کي انمول دولت جيان سنڀالي رکو، جيڪي ماڻهو اوهان سان پيار ڪن ٿا انهن کي موٽ ۾ بي پناهه عزت ڏيو. جتي اوهان جي عزت نفس کي نقصان ٿئي، اتان اٿيا هليا وڃو. دولت اهم آهي، پر ان تي ضمير کي مٿانهون سمجهو. ڪنهن کي ڇڏيو ٿا، تڏهن به مرڪي ڇڏيو، جيئن ٻيهر انهن سان ملو ته اوهان کي ڪا شرمندگي نه ٿئي. مخالف اڳيان منهن تي مرڪ آڻيو، اهو ئي ان لاء موت آهي. بکيا هجو، تڏهن به ڪنهن کان ماني گهري نه کائو. رشتا نڀائي نه ٿا سگهو ته کلندي انهن کان موڪلايو. پاڻ کي ٻين کان الڳ سمجهو. منفرد ماڻهو ئي سماج ۾ اهميت وارا هوندا آهن. سڪون جي تلاش شهرن، درگاهن ۽ سياحتي مرڪزن تي ڳولڻ بدران اندر ۾ ڳوليو. جسم کي سکيو نه رکو، ان کي جستجو ۾ رکو. ٻارن، پوڙهن، عورتن سان هر وقت رحم سان پيش اچو. درياهه، ڍنڍون، سمنڊ ۽ پهاڙ ڏسندا رهو، ان سان اوهان کي فطرت پنهنجي هنج ۾ وٺندي. ڳوٺن کي اهميت ڏيو. اتي اوهان جي فطرت آجيان ڪندي. جنهن هڪ دفعو دوکو ڪيو، ان تي ٻيهر ڀروسو نه ڪيو. ڪوشش ڪري رشتيدارن ۽ ويجهن دوستن سان ڀائيواري واري ڪاروبار کان پاسو ڪريو. جتي سائين سائين ڪري ڳالهائڻو پوي، اتي ڳالهه ٻولهه جو رشتو ختم ڪريو. جيڪو صلاح گهري، نيڪ نيتيء سان صلاح ڏيو. متان ڪياڙيء ڀر نه ڪيرايوس. برابريء جي بنياد تي رشتا رکو. متان ڊي پي سيء سوڌا ڊٺا پيا هجو. وڏيرن، ڀوتارن، سردارن جي سلامي ڀرڻ سان گڏ انهن کي سچ به چئو، جيترو پڙهي سگهو پڙهو، ڪتابن سان رجوع ڪيو، ڪتابن سان رابطو رکو، ڳالهائڻ کان وڌيڪ لکو، موبائل تي ايس ايم ايس نه، قلم سان ڪاپيء تي لکو، بيزار ماڻهوء کي ڪال يا ميسيج نه ڪريو، پنهنجن ٻارن جا فون چيڪ ڪريو، پوسٽ لائيڪ شيئر ڪرڻ کان اڳ ۾ چڱيء طرح سان پڙهو، ڪنهن غريب جي بي عزتيء تي خوش ٿيڻ بدران سبق سکو، سڀاڻي اها ڪار اوهان سان به ٿي سگهي ٿي. وقت هميشه هڪ جهڙو ناهي هوندو. پنهنجي طاقت کي شو نه ڪريو، نه ئي ان سان ماڻهن جي دل ڏکائي عذاب ڏيو. سٺي وقت جو صبر سان انتظار ڪريو. سياست بابت ڄاڻ رکو، ان سان اوهان کي پنهنجي حقن ۽ فرضن جي پروڙ پوندي ۽ ووٽ جو صحيح استعمال ڪريو. نه کائي به ٻار پڙهايو، ٿڪجي پئو ته ڊگهي آرام ۾ وڃو، جيئن ٻيهر مقابلي جا اهل ٿي سگهو. مسئلا الجهي پون ته انهن کي اتي جو اتي ڇڏي ڏيو. پٽن تي نياڻين کي ترجيح ڏيو. علم وارن جي عزت ڪريو. بهادر کي دسترخوان تي ويهاريو. استاد جي پويان پويان هلو. پاڻ کان دولت ۽ حيثيت ۾ وڏي کي دوست نه سمجهو. ڪوشش ڪري جهيڙن کان پري رهو، پر پنهنجي عزت تي ڳالهه اچي ته ويڙهه ڪريو. ظلم جي خلاف ڪو مظلوم اوهان کي سڏي ته ان سان گڏ بيهي رهو. هڪل ۾ ماڻهن جا حامي ٿيو. غلاميء کي گار سمجهو. وطن جي سڏ ڪري ته گهر نه ويهو. ڪچهريء ۾ گار جو استعمال گهٽ ڪريو. بنا دعوت جي ڪنهن ڪاڄ يا اڱڻ تي نه وڃو. ماڻهو تڪليف ۾ هجن ته انهن جي لاء ڀرجهلا ٿيو. دولت جا صفا ديوانا نه ٿيو. اوهان جو دولت سان ڪڏهن به پيٽ نه ڀرجندو. سٺا ڪپڙا، وڏيون گاڏيون، محل ۽ محلاتون اوهان جي شخصيت جي ڪمزوري نه هجڻ گهرجن. اوهان آڏو ڪو صدا هڻي ته ڪوشش ڪري ان کي خالي هٿ واپس نه ڪريو. ڏينهن ۾ هڪ دفعو سر وارو آواز ٻڌو. آئيني ۾ پاڻ کي ڏسندا رهو. متان ڪو توهان کي مٽائي نه ويو هجي. ٻين سان ريس نه ڪريو پر محنت ڪريو. ماڻهن جي ڪاميابيء تي خوش ٿيو. دل ۽ دسترخوان ڪشادو ڪيو. خون جي رشتن سان حساب نه ڪريو. ناانصافي کان پاسو ڪريو. ڏاڍي جي اڳيان جهڪڻ کان انڪار ڪريو. هڪ ڀيرو اوهان جهڪيا ته ايندڙ ست نسل اوهان جا ڪنڌ مٿي کڻي جي نه سگهندا ۽ پنهنجو جائز حق ۽ مطالبو مڃرائڻ لاء ٻئي جو انتظار نه ڪريو. پنهنجي مقصد ۽ مطلب لاء ٻئي جي استعمال کان به پاسو ڪريو.